السلام علیکم دوستو، میں تھوڑا میزبان محمد جاوید تے تسی دیتے پہ ہو ساڈا دیس پنجاب ٹی وی، جدہ کہ روز ویران نوں پتہ کہ میں ہر روز خوبصورت جناب اچھے جانور دی ویڈیو لے کے حاضر ہوں، ہر روز دی نسبت اپنے ویران تے پراواں تے دوستاں لئی اج پھر ویڈیو لے کے حاضر ہاں۔ جناب علی دو مجھاں نے تے اک گاں ہے، مجھ دا ہے تیسرا صبح گوال دی مجھ ہے۔ امید کرنا کہ میری اج والی ویڈیو میرے ویران تے دوستاں تے پراواں نوں ہر روز دی ویڈیو طرح میری پسند آئے گی۔ اگر اج والی میری ویڈیو پسند آندی لائک تے شیئر تے کمنٹ کرنا نہ دوستو بھلیا کرو، اپنی سوچ کا ضرور اظہار کیتا کرو۔ باقی دوستوں لینے دے نصیب ہوندے نے، اے میرے کیمرہ مین صاحب دکھا دے پئے نے مجھ دی بڑی پشم، گلا بھی خراب ہے تھوڑے ویر دا، اسی لیے تھوڑی آواز نہیں کلیئر آ رہی۔ تے پشم دے دے پئے ہو سفید چٹی اکھ چ، جناب لے کڈا سر سنگ رکھیا ہے پشم، بڑی خون پہ تو مجھ تے بڑا تنی کوڑی تو پاک چوٹی جناب۔ تے پشماں جناب لے بڑیاں تھوڑ سونا تھن، تے لاٹواں رنگا جناب جنہ بھی تھن بڑا پیارا ہے، لاکھور موٹا تے پشم نہ بھری ہوئی مجھ ہے جناب، پیور نیلی دی بار دی مجھ ہے۔ تھوڑا ویر تھوڑے لیے لے کے حاضر ہوئے پیور نیلی دی بار دی، تے میرے کیمرہ میں سب انگ انگ دی تسلی کرا رہے ہیں، دیکھتے پہ ایک کڈی دی مجھ ہے جناب، پٹھے چھٹے مجھ دے چوڑے تے بڑی سونی تے ستھری۔ تے ورک اے بٹن دکھاؤ کیمرہ مین سب، پہلے اے نیلی دی جڑی نشانی ہے سوٹ دی سار دے این بالکل تھلے، پیور نیلی دی مجھ دیاں نشانیاں نے کہ جناب بٹن نے جڑے وہ دس جاندے نے دوروں۔ تے ہر گل دی میرے کیمرہ مین سب تسلیاں کرا دے پہلے، گوال دی مجھ ہے، دودھ دین والی مجھ ہے ان شاء اللہ تعالیٰ، یہ مجھ وہ نے کہ جنہ بھی پاواں گے ان شاء اللہ تعالیٰ انہیں ہی دودھ دین گیا، یہ حق مالک کا رکھنے والی مجھا نہیں نے جناب۔ نیلی دی بار تمہیں پتہ ہے مشہور و معروف بار ہے، تو ہر چیز دیا تسلیاں میرے کیمرہ مین صاحب نے، میں کہاں گا کہ تم دکھاوے انار دے دے پے دودھ والی، اے میرے ویر دے دے پے انار، یہ دودھ والی مجھا دیا نشانیاں ہوں نے، یہ اناڑا جڑی نے نا، تو تنی کوڑی مجھ کی دے دے پے کونی۔ تو جناب بڑی پشم بڑا قد سونا تو ستھرا، تو سبیاں نے جناب علی وانے تو اتوں ایٹھوں جناب کلی ملی پی ہے مجھ، کھور پچھلے سفید نے اگلے کالے نے، میرے کیمرہ مین صاحب تم تسلیاں کرا رہے ہیں دوستوں لینے دے نصیب، تھوڑا بھی تمہیں چیزاں سوچیاں دکھا دیا۔ بلی اکھ دے وچ ہے ہلکا جا نک، اتوں جناب علی ہے نشان، مچھ بگی ہے اور متھے تے پھلی ہے تھوڑی جی، اور چھڑ کے پائی جانے تھوڑا تھوڑا جما جی، یہ پہلے نمبر والی دکھا دا پہ کیمرہ مین صاحب، دوسرے نمبر والی بھی تم دکھاوا گے۔ ادھر تور پائے گا کور بھی چیک کر لیے، کورا چاٹ بڑھاوا تو نہیں ہے، یہ بٹن میرے ویز دے دے پہ پتی جی آفر جناب علی، ماشاء اللہ ماج کا خون پت بڑا ہے میرے ویز دیکھ، ماج کا خون پت بہت ہے اور سیل تو ساؤ مجھ بڑی سونی تو ستھری۔ دوستو گوال دیا مجھا نے میرے ویر جڑے جان کے یاد کرنے گے مجھ میں، یہ کبڑ نے کنے دن لے دی کی حساب کتاب ہے، ہالے تک مجھ میں سوڑ کا انمان ہی مجھ کا کونی کا، ہالے تک مجھ میں پتہ ہی نہیں سوڑ کا جناب، چھوٹی نو ہالے تک سوڑ کا پتہ ہی نہیں کہ میں سونا کس ٹائم، ہالے انے اور وانے بنا رہے سبیا کے چڈے بنا لینے نے مجھ نے جناب۔ پیور بار کی مجھ ہے جناب، میرے کیمرہ مین صاحب تمہیں انگ انگ دکھا رہے ہیں مجھ کا، حق کملو انگ انگ دکھا رہے ہیں، ہر چیز کرا رہے ہیں سڑیاں نکا نکا جناب، نکی جی وکھی ہے اس مجھ کی، تھی کسی پہلے نمبر ہے دوسرے نمبر والی مینی ہے مجھ ہے جی، میرے دوست دیکھ شاہ کالی ہے بھائی جان، مین دکھایا جی ہلدی نہیں اندر لاٹوا رنگا تھان سونا تو ستھرا بریک پوش جناب، شاہ کالی ٹوٹل پوش ہی صرف سفید مین ہلدے پے نے، تم دیکھتے پے ہو جناب علی، تو دونوں مین میرے کیمرہ مین سب تم دکھا دے یہ ہلدے پے نے اور چوٹی بڑی سونی تو ستھری، یہ تھوڑا جہا بچہ اچا ہے کم سے کم میرے ویکھن چ، یہ کنے دنوں کی سوئی ہوئی ہے بھائی جان، تین مہینے تین مہینوں کی سوئی ہوئی ہے جناب، توکڑا چ شمار ہے مجھ کا، مگر یہ کی ہے جی مگر کٹا تھن سونا تو ستھرا میرے کیمرہ مین سب دکھا رہے ہیں، تنی کوڑی تو پاک مجھ ہے کمرے ڈرتی پی تھوڑا یہ کیمرے نے ویک کے اولو جی کر دی، پر مجھ بڑی سیل تو ساؤ ہے، بریک کاغذ رنگی جناب چمڑی ہے، شیشے واقعی چمکتی پی ہے ماشاء اللہ چمڑی مجھ کی بڑی سونی تو ستھری۔ میرے دوستوں نے کئی نے میرے کہا کہ یار مینی مجھ لبے نا تو دکھانی ہے، ہے جناب مینی پیور مینی مجھ جن مینی مجھ سات دن مین دے دے پہ کتنا سونا لگا ہے مجھ نے رقم نہیں کاٹو بس کہ نا کھول کے تھوڑا توڑ ہوگی مجھے دکھائیے مجھے بھی
ਇਹ ਜੀ ਦੂਸਰੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਛੋਟੀ ਹੈ ਜਿਹੜੀ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸ ਰਿਹਾ, ਤਿੰਨਾਂ ਮਹੀਨਿਆਂ ਦੀ ਸੂਈ ਹੋਈ ਹੈ ਜੀ। ਬੱਚਿਆਂ ਦੇ ਪੱਠੇ ਛੱਠੇ ਰਾਜਵੇਂ ਖਾਂਦਾ ਅਤੇ ਤਾਰਾਂ ਕਿੰਨੀਆਂ ਨੇ ਇਹਦੇ ਥੱਲੇ ਕੀ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ। ਮੇਰੇ ਵੀਰਾਂ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਯਾਰ ਉੱਥੇ ਬੱਚੇ ਵਾਲੀਆਂ ਵੀ ਨਾ ਸਾਨੂੰ ਮੱਝਾਂ ਦਿਖਾਓ। ਇਹ ਮੇਰੇ ਕੈਮਰਾਮੈਨ ਸਭ ਤੋਂ ਦਿਖਾ ਰਹੇ ਨੇ, ਬੜਾ ਸੋਹਣਾ ਮਾਈਕਾ ਮਿਲੇ ਲਾਟੂ ਰੰਗਾ ਖਾਣ ਸੋਹਣਾ ਸੁਧਰਾ, ਕੋਈ ਖਾਣ 'ਚ ਫਰਕ ਨਹੀਂ ਮਾਈ। ਗਲਾ ਖਰਾਬ ਹੀ ਜਿੰਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੇਰੀ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਸਾਫ਼ ਆ ਰਹੀ ਹੋਣੀ ਵੀਰਾਂ ਨੂੰ, ਬਹੁਤ ਹੀ ਗਲਾ ਖਰਾਬ ਹੋਇਆ ਅਗਲਾ। ਇੱਕ ਮੌਸਮ ਦਾ ਲਿਹਾਜ਼ ਉਹਦਾ ਬਣਿਆ ਖੜਾ ਅਤੇ ਇੱਕ ਜਨਾਬੇ ਵਾਲੀ ਹਰ ਚੀਜ਼ ਦਾ ਮੇਰੇ ਕੈਮਰਾਮੈਨ ਸਭ ਤੋਂ ਸਲੀਆ ਖਰਾਬ ਕਰ ਤੁਹਾਨੂੰ। ਇਹਦਾ ਬੱਚਾ ਕਿਹੜਾ ਜੀ? ਉਹ ਉਰਲਾ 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 ਕੱਟਿਆ ਜੀ ਇਹਦਾ, ਹਾਂਜੀ ਇਹ ਕੱਟਿਆ ਮੇਰੇ ਵੀਰ ਦੇਖਦੇ ਪਏ ਨੇ ਜੀ। ਇਹ ਜਿਹੜੀ ਮੀਣੀ ਮੱਝ ਹੁੰਦਾ ਉਹ ਦੂਸਰੀ ਪਹਿਲੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਗੱਭਣ ਕਿੰਨੇ ਦਿਨ ਲੈਂਦੀ ਕੀ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਹੈ, ਅਤੇ ਤੀਸਰੇ ਨੰਬਰ 'ਚ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਵੈੜ ਜਨਾਬੇ ਲਈ ਚੋਲਸਤਾਨੀ ਕ੍ਰੋਸ 'ਚ ਵੈੜ ਬੜੀ ਸੋਹਣੀ ਅਤੇ ਸੁਥਰੀ ਕੱਦ ਵੈੜ ਦਾ ਸੋਹਣਾ ਸਿਰੋ ਕੋਨੀ ਪਹਿਲਣ ਹੈ, ਔਰ ਮੂੰਹ ਜਨਾਬੇ ਲਈ ਹਾਲੇ ਦੋਂਦੀ ਹੈ ਅਤੇ ਸੋਹਣਾ ਕੱਦ ਅਤੇ ਲਾਮ ਵੈੜ ਦੀ ਸੋਹਣੀ ਅਤੇ ਸੁਥਰੀ ਵੈੜ ਜਿੰਨੀ ਬੜੀ ਪਿਆਰੀ ਹੈ ਜਨਾਬ। ਇਹ ਤੁਸੀਂ ਦੇਖਦੇ ਪਏ ਕ੍ਰੋਸ ਵੈੜ ਹੈ ਅਤੇ ਪਹਿਲਾ ਸੂਆ ਹੈ। ਇਹਦਾ ਕਿੰਨਾ ਦੁੱਧ ਹੈ ਕੀ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਹੈ, ਕਰਾਂਗੇ ਮਾਲਕ ਨਾਲ ਗੱਲ, ਇਹਦੇ ਮਗਰ ਕੀ ਇਹਦੇ ਮਗਰ ਕੀ ਪਈ ਜਾਂਦਾ? ਬੱਚਾ ਹੈ ਜੀ, ਬੱਚਾ ਹੈ ਜੀ, ਔਰ ਵੈੜ ਨੇ ਹਾਲੇ ਕੱਦ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਰਨਾ। ਪੁਰਾਣਾ ਆਸਟ੍ਰੇਲੀਅਨ ਦਾ ਰੰਗ ਜਿਹੜਾ ਹੁੰਦਾ ਸੀ ਨਾ ਪਹਿਲੇ ਸਟਾਰਟਿੰਗ 'ਚ, ਇਹ ਉਹ ਰੰਗ ਹੈ ਵੈੜ ਦਾ ਜਿਹੜਾ ਪਹਿਲੇ ਆਸਟ੍ਰੇਲੀਅਨ ਦਾ। ਥੋੜ੍ਹੀ ਗਰਦੀ ਪਈ ਹੈ, ਸੋਰੀ ਬਸ ਬਸ ਥੋੜ੍ਹੇ ਕੱਢ ਦੱਸ ਫਿਰ ਨਾ ਵੈੜ ਦਾ ਕੱਦ ਬੜਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਲਾਮ ਵੈੜ ਦੀ ਸੋਹਣੀ ਤੋਂ ਸੁਥਰੀ। ਵੈੜ ਹੀ ਗਈ ਜੀ ਪਹਿਲਾਂ, ਮੇਰੇ ਵੀਰਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ। ਇਹਦੇ ਮਗਰ ਕੀ ਹੈ ਜੀ? ਇਹਦੇ ਮਗਰ ਬੱਚਾ ਜੀ, ਇਹ ਤੀਸਰੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਵੈੜ ਹੈ ਜੀ, ਇਹਦੇ ਮਗਰ ਹੈ ਬੱਚਾ। ਕਿੰਨੇ ਦਿਨਾਂ ਦੀ ਸੂਈ ਹੋਈ ਹੈ ਜੀ? ਦੋ ਤਿੰਨ ਦਿਨ ਬੋਲੇ ਚੱਲਿਆ। ਇਹ ਜੀ ਦੇਖਦੇ ਪਿਆ ਮਗਰ ਬੱਚਾ ਵੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜਾ ਸੋਹਣਾ, ਜੇ ਵੱਛੀ ਹੋ ਜਾਂਦੀ ਤਾਂ ਕਮਾਲਾਂ ਹੀ ਹੋ ਜਾਣੀਆਂ। ਨਾੜੂਆ ਬੱਚੇ ਦਾ ਨਾਲ ਖੜਾ, ਉਹ ਮੇਰੇ ਕੈਮਰਾਮੈਨ ਸਾਹਿਬ ਤੁਹਾਨੂੰ ਦਿਖਾ ਦਿੰਦੇ ਨੇ, ਇਹ ਨਾੜੂਆ ਖੜਾ ਮੇਰੇ ਵੀਰੋ। ਇਹ ਦੇਖਦੇ ਪਿਆ ਨਾੜੂਆ ਨਾਲ ਹੀ ਬੱਚੇ ਦਾ। ਹੁਣ ਮੈਂ ਕਰਾਂਗਾ ਮਾਲਕ ਨਾਲ ਗੱਲ ਕੀ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਹੈ ਅਤੇ ਕੀ ਕੁਝ ਇਹਨਾਂ ਦਾ ਲੈਣਾ। ਰੇਟ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦਾ ਮਕਬੂਲ ਹੀ ਕਰਾਵਾਂਗੇ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂਗੇ ਮਕਬੂਲ ਚੀਜ਼ਾਂ ਦੇ ਮੁਤਾਬਕ ਰੇਟ ਹੋਵੇ। ਮੇਰੇ ਵੀਰਾਂ ਨੂੰ ਇਹ ਨਾ ਪਵੇ ਕਿ ਬਹਿਸ ਅਤੇ ਝਗੜੇ ਨਾ ਕਰਨੇ ਪੈਣ, ਉਹ ਰਾਜੋ ਜੀ ਬਹਿਸ ਅਤੇ ਝਗੜੇ ਨਾ ਕਰਨੇ ਪੈਣ, ਜੋ ਮਕਬੂਲ ਚੀਜ਼ਾਂ ਦੇ ਮੂੰਹ 'ਤੇ ਰੇਟ ਪੈਂਦੇ ਨਾ ਉਹ ਹੀ ਆਪਾਂ ਕਰਾਉਣਾ, ਬਹੁਤੇ ਰੇਟ ਨਹੀਂ ਹੋਣੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਅੱਲਾ ਦੀ ਨਬੀ ਦੀ ਬਰਕਤ ਨਾਲ। ਆ ਜਾਓ ਭਾਈ ਜਾਨੂ ਰਾਮ। ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ ਜੀ। ਵਾਲੇਕੁਮ। ਮੇਰਾ ਨਾਮ ਕੀ ਹੈ ਜੀ? ਅਲੀ ਰਜ਼ਾ ਭਾਈ। ਭਾਈ ਅਲੀ ਰਜ਼ਾ, ਆਪਾਂ ਨਾ ਜਨਾਬ ਜਿੰਨਾ ਤੇਰਾ ਨਾਮ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੋਹਣਾ ਹੈ ਨਾ, ਹਾਂਜੀ, ਇਸੇ ਤਰੀਕੇ ਸੋਹਣੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨੀਆਂ ਨੇ ਤੇ ਅੱਲਾ ਨੂੰ ਆਦਰ ਨਾਦਰ ਕਰਕੇ ਆਪਾਂ ਕਰਨੀਆਂ ਨੇ। ਗਲਤ ਬਿਆਨੀ ਤੇ ਝੂਠ ਨਹੀਂ ਮੇਰਾ ਵੀਰ ਬੋਲਣਾ, ਝੂਠ ਬੋਲਿਆ ਹਾਂ ਬਿਲਕੁਲ ਅੱਛੀ ਗੱਲ ਨਹੀਂ ਬੋਲਣਾ, ਜੇ ਝੂਠ ਬੋਲਿਆ ਆਪਣੇ ਜਾਨਵਰ ਤਾਂ ਵਿਕ ਜਾਣਗੇ ਪਰ ਬਰਕਤ ਤਿਆਰ ਚੀਜ਼ ਨਹੀਂ ਰਹਿਣੀ। ਆਪਾਂ ਨੂੰ ਪਤਾ ਵੀ ਅਸੀਂ ਮਜ਼ਾ ਇਹ ਆਉਂਦਾ ਕਿ ਜਿਹੜੀ ਗੱਲ ਦੇ ਇਲਮ ਹੈ ਉਹਦੇ ਤੇ ਅਮਲ ਵੀ ਕੀਤਾ ਜਾਵੇ ਤੇ ਜਿਹੜੀ ਆਪਾਂ ਪਹਿਲੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਮੱਝ ਦਿਖਾਈ ਹੈ ਤੇ ਵਾਕਈ ਤੀਸਰਾ ਸੁਆ ਸੁਣਾ। ਹਾਂਜੀ ਪੱਕਾ ਤੀਸਰਾ ਸੁਆ ਸੁਣਾ। ਅੱਛਾ ਜੀ, ਤੀਸਰਾ ਹੁਣ ਸੁਣਾ ਕਿ ਘਰ ਦੀ ਇੱਕ ਵਪਾਰ ਦੀ? ਨਹੀਂ ਭਾਈ, ਵਪਾਰ ਦੀ। ਇਹ ਵਪਾਰ ਦੀ, ਇਹ ਦੁੱਧ ਤੁਸੀਂ ਲਿਆਏ ਹੋ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਕਿੰਨਾ ਦੁੱਧ ਘਰ ਦੀ ਕਿੱਥੋਂ ਲਿਆਏ? ਹਾਂਜੀ, ਇਹ ਆਪਣੇ ਕਰੀਬੀਆਂ ਕੋਲ ਲਈ ਹੈ। ਅੱਛਾ ਜੀ, ਦੁੱਧ ਜਿਹੜਾ 15-16 ਲੀਟਰ ਕਰਦੇ ਰਹੀ। ਇਹ ਪਿਓਰ ਨਸਲ ਕਿਹੜੀ? ਇਹ ਨੀਲੀ, ਮੈਂ ਨੀਲੀ ਨੀਲੀ ਦੀ ਪਿਓਰ ਨੀਲੀ। ਹਾਂਜੀ, ਪਿਓਰ ਨੀਲੀ ਦੀ। ਹਾਂ, ਆਪਣੀ ਜਿਹੜੀ ਨੀਲੀ ਨਸਲ ਹੈ ਦਰਿਆ ਦੇ ਕੋਲ ਬੈਠੇ ਆਉਣਾ ਡੇਰਾ ਹੈ। ਅੱਛਾ ਜੀ, ਉੱਥੇ ਆਪਣਾ ਵਪਾਰ ਹੈ। ਅੱਛਾ ਜੀ, ਮੀਂਹ ਦਾ ਵਪਾਰ ਕਰੀਦਾ। ਅੱਛਾ ਜੀ, ਯਾਨੀ ਕਿ ਆਪਣਾ ਇਹ ਵਪਾਰ ਵਪਾਰ ਦੀ ਵਪਾਰ ਦੀ ਇਹਦਾ ਜਿਹੜਾ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਭਰਿਆ ਜਿਹੜਾ ਇਹਦੇ ਥਣਾ ਚ ਵਾਧਾ ਘਾਟਾ ਤਾਂ ਨਾ ਜੀ, ਬਿਲਕੁਲ ਸਾਫ ਚ ਹੋਈ ਹੋਈ ਹੈ। ਪਿੱਛਾ ਸੁਸਤਾ ਤਾਂ ਨਹੀਂ ਕਰਦੀ ਨਾ ਜੀ? ਪਿੱਛਾ ਦਿਨ ਕਿੰਨੇ ਲੈਂਦੀ? ਦਿਨ ਵਾਲੇ 5-7 ਲੈ ਜਾਏਗੀ। 5-7 ਦਿਨ ਹਾਂਜੀ ਲੈ ਜਾਏਗੀ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹੋਰ ਬਣ ਜਾਏਗੀ। ਹਾਂ ਬਣੇਗੀ ਬਿਲਕੁਲ, ਸੋਚ ਆਏਗੀ। ਮੈਂ ਥੋੜਾ ਥਣਾ ਆਪਣੀ ਮਾਈ ਦਾ ਲੰਮਾ
بڑی مہربانی جی. جی آپ دوسرے نمبر والی مینی ماج دکھائی واقعی تین مہینے کی سوئی کنویں سوئی ہے یہ دوسرا سوا تھوڑے کو سوئی سوئی اپنے گھر اپنے آپ لیا عزیزا کو کنا دودھ 16 کلو پکا کردی رہی 16 کلو ایک اگلا چھڈ کے 16 لیٹر پہلے نمبر والی کردی رہی اندے تھلے 8 لیٹر نظر کر کے جن چیز پیار محبت پیار محبت یار وہ تو پائے دا نا آپ جو حضرت آیا میں آپ تو دس بندہ جانور کی جاڑ کے تھلے دودھ دینا جنہ تھی پاؤ گے تو جانور نسلی ہوا ان دینا یہ جڑا پیار محبت والا ریٹ ہے نا وہ دسنا جا دے لینی چھڑا پیار محبت تین کرنا پائے گا پکے مل بھی کر تو پیار محبت کرنے ایک لاکھ 65 ہزار کی یہ پیار محبت بھی کرا دے ہزار ادا چھڑ دیا یعنی کہ 60 جناب دیکھ لیا ہر گل میرے ویرا سامنے مالک نے ہر تھر چاہتا کٹ چٹا پا اپنی اس مجھ چٹا پا رہے 16 دن بالکل اے جناب تھی دیکھ لیا ٹورا پھیرا بھی کرا کے دیکھ لیا چارے کور تین جناب تین دو مجھا دے تیسری گاہ 16 دن کوئی فرق نہیں اے میرے ویرا سامنے اگر اج والی ویڈیو آدھے ویر کی تمہیں پسند آتی لائک تو شیئر تو کمنٹ کرنا نہ بھولیا کرو کوئی یہ چیز کا جانور خریدنا چاہتا میرے نال رابطہ کر سکتا ہے 0302-4029-695 یہی میرا واٹسپ نمبر ہے یہی میرا رابطہ نمبر ہے امید کرنا کہ میرے دوستوں سے ویران سے بھراؤں کو اج والی میری ویڈیو پسند آئے گی اگر اج والی میری ویڈیو پسند آتی یوٹیوب پہ جاؤ ساڈا دیس پنجاب لکھو نا سبسکرائب کرنا بیل آئیکن دا بٹن ہے انہوں ضرور دبایا کرو کہ ہر آنے والی ویڈیو آن والی ویڈیو کا نوٹیفکیشن میرے دوستوں سے ویران تک بآسانی پہنچا کرے ان شاء اللہ تعالیٰ زندگی رہی تو نئی ویڈیو نال ضرور ملیں گے اپنے میزبان محمد جوید نوں تے اجازت اللہ نگہبان پاکستان زندہ باد